جي لاء رپورٽر ڄامشورو محمد سفر سيوهاڻي اصغريه اسٽوڊنٽس آرگنائيزيشن پاڪستان جو 55 هون مرڪزي ڪنوينشن بعنوان سيده بي بي زينب سلام الله عليه ڊوائن هوٽل سيوهڻ ۾ ملهايو ويو. هن ڪنوينشن کي حجت الاسلام علامه مقصود علي ڊومڪي، حجت الاسلام علامه رضا محمد سعيدي، حجت الاسلام علامه محسن مهدوي، دانشور معظم استاد اخلاق احمد اخلاق، ارشاد حسين حسيني ۽ ٻين علماء اڪرامن خطاب ڪيو. ڪنوينشن ۾ تنظيمي نشستن کان سواء نئين مرڪزي سرواڻ جي چونڊ ڪئي وئي. هن ڪنوينشن ۾ اصغري مجاهدن گهڻي تعداد ۾ شرڪت ڪئي. زندگيء ۾ ڪڏهن بابي جي سامهون پنڌ نه ڪيو. خدا جي دين جي نصرت جي لاء. ان کان پوء مولا حسين فرمايو، هيهات من الذلة، ذلت مون کان تمام پري آ. هٿ بلند ڪري پوري طاقت سان، پوري قوت سان. پڙهتي هين مين تو ڪيا خود قصيده پڙهتي هين ميري بارا.